سائين منهنجا ايوب کوسي جو نظم اگهاڙي سرد موسم کي چري تو ڇو نه سمجهايو. اگهاڙيء سرد موسم کي چري تو ڇو نه سمجهايو چوين ها لڙڪ تون لاڙي اسان وٽ سوڳ ئي آهي. کليل گٽرن جيان پنهنجي حياتي ڀوڳ ئي آهي. چوين ها هن ڊسمبر کي اکين ۾ ڌوڙ ڪيڏي آ ڇڻيا وشواس ڪيڏا آهن. اسان جون آڱريون زخمي ڪلهن تي لاش ڪيڏاهين. چوين ها زرد شامن کي گلابي ڳوٺ ۾ جنهن جي رلي نالي سبي وئي، انهي جي شهر ۾ ڇاتي سنگينن سان چٿي وئي. انهي جي شهر ۾ ڇاتي سنگينن سان چٿي ويئي. چوين ها ٿڌ جي دل کي اسان وٽ گل ڪو ناهي، اسان وٽ چنڊ ڪٿي ڪونهي. اسان وٽ چنڊ ڪٿي ڪونهي، اسان جي ننڊ ميري آ، اسان وٽ هل ئي آهي، اسان جي ڳوٺ جا پنڇي سفر جي سڃ ۾ اهين. اسان جي آس جا ڪڻڇي ڊگهي ڪنهن اڃ ۾ اهين، چوين ها عرش جي گل کي. چوين ها عرش جي گل کي پهاڄ ٻار جون نظرون نڌوري چيخ ٿيون آهن، نياڻين جون پٽيل ڇاتيون. نئين تاريخ ٿيون آهن. چوين ها. چوين ها هي به راتين کي اسان جي روح جا ڪتبا پڙهو تارن جي چمڪي ۾. اسان جي عشق جي وائي پڙهو ٽيڙن جي ٽمڪي ۾. چوين ها سرد هٿڙن کي نه ڦاڙيو هن ڪتابن کي، نه ساڙيو ڪن حجابن کي نه رهندي مهڪ جي ٻولي. نه رهندي مهڪ جي ٻولي نه ڀيليو هن گلابن کي. نه ڀيليو هن گلابن کي ٻڌاء خاموش او جانم چيو تو ڇو نه رم جھم کي اگهاڙي سرد موسم کي ها اگهاڙي سرد موسم کي.